سردار عالمگیر دے قاتل گرفتار تھی چکن یا نی تھئے، او وی ویڈیو دے وچ تمام دوست ملاحظہ فرمیسو۔ کافی دوست وی ہن جیڑھے میسج کریندے کھڑن کہ بھائی سردار عالمگیر دے مسئلے دا کیا بݨیا۔ میں تمام دوستیں کوں ایں ویڈیو دے توسط تے ݙسیندا ڄلاں کہ فی الحال جیڑھے پولیس کوں ایجھی کوئی کامیابی نی ملی جیندے وچ قاتل گرفتار تھی ہوون۔ ہا، انہیں دے گھر جیڑھے ہن، ٹھکاݨے ہن، انہیں کوں مسمار ضرور کیتا ڳئے، لیکن حالی تک کوئی ایجھی وݙی کامیابی نی ملیا، کیونکہ رونتی کچے دے وچ ہیں ٹائم کوں تقریباً 15 ݙینہہ تھی چکن جیڑھے سندھ پنجاب پولیس دا مشترکہ جیڑھا آپریشن ہے او جاری ہے۔ تے اوندے نال نال سردار عالمگیر خان دے بیٹے دا وی گزشتہ روز جیڑھا ہک ویڈیو بیان جاری تھئے کہ میں پولیس آلے تمام کوں اکھینداں کہ قانون آلے اداریں کوں اے کجھ آکھݨ چاہنداں کہ میݙے جیڑھے والد صاحب دے قاتل ہن، صرف انہیں دے اتے اٹیک کیتا ونڄے اور انہیں دے اتے جیڑھا ڈرون حملہ کیتا ونڄے۔ باقی جیڑھے لوک ہن یا انہیں دے اپݨے رشتے دار ہن، انہیں تے اساں کارروائی کونی کرݨ چاہندے، کیونکہ میݙا جیڑھا آکھے والد صاحب ہا، او امن دا سفیر ہا، اور اساں نی چاہندے کہ اساݙے طرفوں کہیں بے گناہ دے نال ناانصافی تھیا ونڄے۔ ایں سانگوں میں ڈی پی او رحیم یار خان اور ڈی پی او جیڑھا ہے گھوٹکی کوں گزارش کریساں کہ اساݙے جیڑھے اصل ملزمان ہن، انہیں کوں گرفتار کیتا ونڄے اور انہیں دے اتے کارروائی کیتا ونڄے۔ جی۔